اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انما الاعمال بالنیات وانما لامر اما نوى فمن كانت هجرته الى الله ورسوله فهجرته الى الله ورسوله ومن كانت هجرته الى دنیا يصيبها او امرأة يتزوجها فهجرته الى ما هاجر الیہ، متفق علیہ۔ حضور علیہ الصلوۃ والسلام جو پیارو صحابی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ روایت تو کرے مدینے والے سائیں فرمایا کہ بے شک انما الاعمال بالنیات، عملن جو دار و مدار نیت تے آہے، وانما لامر اما نوى فمن كانت هجرته الى الله، ہر شخص کے اوہ ملندو جیکو ان نیت کئی جن شخص جی ہجرت اللہ ऐं उन जे रसूल जे ख़ातिर आहे त उन जी हिजरत अल्लाह ऐं उन जे रसूल जे ख़ातिर आहे। वमन कानत हिजरतहु इला दुनिया युसीबुहा अव इम्रअतन यतज़व्वजुहा फहिजरतहु इला मा हाजर इलैहि, ऐं जंहिं शख़्स जी हिजरत दुनिया हासिल करण लाइ या कंहिं औरत सां शादी करण जे लाइ ख़ातिर आहे त उन जी हिजरत उन जे ख़ातिर आहे जंहिं जे लाइ उन हिजरत